वशत के गुले चारों का पेसरा गप कन गया थे नवाब बरामदक बुकटिया के मैं गुना लाने सर अमरदारी कन गया होती मौक़िफ़ी गोश्त के बलूचिस्तान हक़ाइक़ चिया गलत चिए आइए होती मौक़िफ़ बयान खुद और ए वादा मैं गुना लाने सर अमरदारी कन गए सेनेटर आजी लश्करी आइए वो गप रप करें। सलाम अलैकुम वाजा। वालेकुम अस्सलाम। वजह अंचू के बलूचिस्तान हालात बारे बाज गप बिता मशमा गप को तगे व मरूची IGFCM प्रेस कॉन्फ्रेंस देमात का यक गप्पे कन गए कि बलूचिस्तान अंगत कैंप अस्ता या अफगानिस्तान अस्ता वो कंट्रोल हमें कैंपांची बलूचिस्तान हालात कनक बया गाया शुमावत यक सियासी सरू के बलूचिस्तान हालात सरा शुमा यक शर्रे नजरे शुमा चे चार गए कि बलूचिस्तान हालात कुजाम नेमगा कंट्रोल बह गए छेपेम बह गए। देखिए बलूचिस्तान में यकीनन बैरूनी मुदाखलत हो सकता है, लेकिन इस सब कुछ के हालात के जिम्मेदार वो इस्लामाबाद का माइंडसेट है जो अपने आप को आईन, कानून, इंसानियत, रिवायत सब कुछ से बालातर समझते हैं। 65 साल मुतवातिर इस्तेसाल, एहसास महरूमी, हुकूक का गस्ब करने, ये उस माइंडसेट का मर्ज है जो कभी ठीक होने का नियत भी नहीं रखते। बैरूनी मुदाखलत है, चले इसको हम मान लेते हैं, लेकिन जो अंदरूनी हालात हैं, लॉ एंड ऑर्डर है, समाजी, माशी, सियासी इस्तेसाल और जुल्म है, यहाँ मेरिट की धज्जियां उड़ाई जाती हैं, इंतजामी मामलात हैं, करप्शन है, बैड गवर्नेंस है, ये तो अंदरूनी हालत है। इनको तो सूबाई हुकूमत और मरकजी हुकूमत ठीक कर सकता था। IGFC साहब तो वज़ीर आज़म के मीटिंग में भी नहीं गए, चीफ जस्टिस ने भी उनको बुलाया, नहीं गए। और अफसोस है, मुझे अफसोस के साथ ये कहना पड़ता है कि जहां भी बलोचों का कोई तनाज़ा होता है, अक्सर तनाज़ात में ये लोग जिनको हम रियासती इदारे करते हैं कहीं न कहीं फरीक, कहीं न कहीं साजिश का हिस्सा बनते हैं। तो इसमें बैरूनी मुदाखलत कम, अंदरूनी मुदाखलत में ज्यादा हालात खराब किए हैं। यकीनन IG साहब ने एक प्रेस कॉन्फ्रेंस की मेरे नजर से भी अभी थोड़ा सा गुजरा है। बहरहाल उनको हक है कि वो अपना मौक़िफ़ बयान करें, मगर अंदरूनी हालात रियासत की जिम्मेदारी है जो वो पूरा नहीं कर रहे हैं। और आजी साहब, जिस तरह IGFC ने अपने प्रेस कॉन्फ्रेंस में ये बात कही है, जिस तरह आपने कहा कि जी अदालत ने बुलाया पेश नहीं है, उन्होंने मौक़िफ़ वाज़े कर दिया कि जब भी अदालत ने मुझे बुलाया मैं पेश हुआ हूँ। लास्ट टाइम जो मुझे बुलाया गया तो मैं दौरे पर था, ईरान में गया हुआ था, तो उन्होंने ये बात वाज़े कर दी कि जी जब भी मुझे बुलाया जाएगा मैं वहाँ पेश हूँगा। मैं वहाँ नहीं गया था, लेकिन मेरा नुमाइंदा वहाँ मौजूद था। हम इदारों का एहतराम करते हैं और वो कहते हैं कि जी हम सूबाई हुकूमत के मातहत काम करते हैं। आप इस हवाले से क्या कहते हैं? देखिए, अर्ज ये कि जिन कुव्वतों ने बार बार जमहूरी हुकूमतों को खत्म किए, मरकजी हुकूमत को खत्म किए, अवामी मैंडेट को पामाल किया है, वो कह तो सकते हैं कि वो सूबाई हुकूमत के मातहत हैं, मगर अमलन ये सच नहीं है, क्योंकि कई जगहों पे और आम तौर पे आम लोगों का ये तासुर भी है, उनका एक शिकायत है मुझ समेत कि कई मामलात में अफरा तफरी, अमन अमान के मसले में, अगवानुमा गिरफ्तारियों में, मकसूदा लाशों में इन्हीं लोगों का हाथ है जो आज सफाइयाँ पेश कर रहे हैं। तो इसका किस तरीके से लोग यकीन करें कि बदस्तूर मकसूदा लाशें हमारे बच्चों को हमें मिले और फिर हम चुप करके बैठे। रियासत की जिम्मेदारी है ये कि कातिलों को पकड़े, अगर ये नहीं है तो कातिल पकड़ के दें हमें, क्योंकि आज तक मुझे समझ नहीं आता कोई भी कातिल पकड़ा नहीं गया है और फिर भी रियासती इदारे इस बात का सफाई पेश करते हैं कि वो नहीं है। जिम्मेदारी है रियासत का कि अगर वो नहीं है तो फिर कातिल कौन है उसको पकड़ के मंजर आम पिलाएं। तो इसलिए जब तक ये कातिल पकड़े नहीं जाएंगे, जब तक मसशुदा लाशें मिलते जाएंगे, IGFC साहब का सफाई कोई हैसियत नहीं रखता। आजी लश्करी साहब, जिस तरह गुज़िश्ता दिनों इस्लामाबाद में कौमी कॉन्फ्रेंस हुई, वहाँ तो सबने खुलकर ये बात कही जी बैरूनी मुदाखलत मौजूद नहीं है, बलूचिस्तान के हालात
ہم نے خود خراب کیے. آج یہی بات دہرائی جا رہی کہ جی افغانستان سے کنٹرول کیا جا رہا ہے بلوچستان کے حالات کو, یعنی کہ وہاں سے ٹریننگ دی جاتی ہے, فراری کیمپ بلوچستان میں موجود ہے, وہ حملہ کرتے ہیں پھر چلے جاتے ہیں افغانستان کی طرف. تو اب سینٹ میں تھے اور صوبائی وزیر اعلیٰ آپ کا بھائی ہے, کبھی یہ انفارمیشن آپ سے شیئر کی گئی ہے کہ جی بیرونی مداخلت موجود ہے, افغانستان میں ٹریننگ کیمپ موجود ہے, بلوچستان کے اندر فراری کیمپ موجود ہیں؟ تو عرض یہ کہ اگر افغانستان میں ٹریننگ کیمپ موجود ہے اور یہ پچھلے کئی سالوں سے, اور اس وقت پاکستانی حکومت کا امریکہ کے ساتھ تعلقات ٹھیک تھے, وہ ان کو کہہ دیتے کلیئر کر کے. اب جو لوگ ٹریننگ دے رہے ہیں, جن لوگ اسلحہ دے رہے ہیں, جن سے ہم شکایت کر رہے ہیں, ان کو ہم نیٹو رسد بھی پہنچا رہے ہیں. یہ عجیب دوستی اور دشمنی ہے. پھر کرزئی صاحب جب افغانستان سے آتے ہیں پاکستان, یا پاکستانی جو سربراہ ہیں وہ وہاں جاتے ہیں, ان سے ملے, بات کلیئر کریں ان سے. اب یہ دوگلا پالیسی کیسے ہے؟ کیونکہ پاکستان میں مجھے سمجھ نہیں آتا ہے کہ اگر بیرونی مداخلت ہے تو فورن آفس بھی ہے یا صرف وہ تنخواہ لینے بیٹھے ہیں؟ فورن آفس اپنا کیوں کردار ادا نہیں کرتا؟ الزام کی حد تک تو ٹھیک ہے وہ اپنے صفائی پیش کریں پاکستانی ادارے, مگر یہ لوگوں کو بھروسہ اس وقت نہیں ہوگا, کیونکہ اداروں کو چاہیے تو وہ اپنے اپنے کردار ادا کر کے, صرف الزام سے یا گلے شکوے سے کہ بیرونی مداخلت, اس سے معاملات ٹھیک نہیں ہو سکتے. حاجی لشکری صاحب, جس طرح کہ ہم دیکھتے ہیں بلوچستان پر, میں جس طرح پہلے بھی آپ سے کہہ چکا کہ ہر کوئی آ کے مختلف باتیں کرتا ہے کہ بلوچستان کا مسئلہ ہے ویسے ایسے. اب ہم یہ دیکھتے ہیں کہ بلوچستان کے مسئلے کے حوالے سے اس کے سیاسی حل پر زیادہ زور دیا جا رہا ہے, لیکن اس کے باوجود ہم یہ دیکھتے ہیں کہ یہ صرف سطحی باتیں بنتی جا رہی ہیں. حقیقت میں لوگوں کی لاشیں اب بھی مل رہی ہیں, ان کا دستور جاری ہے, سلسلہ جاری ہے. تو آپ نہیں سمجھتے ہیں کہ لوگوں کا جو اعتماد ہے, جو ایقان و یقین ہے, وہ بالکل ہی ختم ہونے والا ہے اب؟ دیکھیں, ریاست اور لوگوں کے درمیان میں ایک اعتماد کا رشتہ ہوتا ہے, جو مجھے بلوچستان کے لوگوں اور ریاست کے درمیان میں اب مجھے نظر نہیں آ رہا کہ وہ اعتماد کا رشتہ ہو. بیرونی مداخلت کا الزام یقیناً یہ مجھے کم از کم قابل قبول نہیں, کیونکہ صوبائی اور مرکزی حکومت گڈ گورننس کریں, میرٹ کو بروئے کار لائیں, انتظامی معاملات کو ٹھیک کریں, لا اینڈ آرڈر کا مسئلہ ہے, اغوا برتوان وغیرہ وغیرہ, ان کو ٹھیک کریں. کم از کم یہ تو ان کے ہاتھ میں ہے, یہ تو افغانستان اور امریکہ اور ہندوستان کے ہاتھ میں نہیں ہے. اس کو ٹھیک کریں, کرپشن کو روکیں, کہ جو وزیر صاحبان 25-25 کروڑ لے کے انہوں نے ظلم اور جبر پہ اپنے منہ بند کیے ہیں, وہ بھی بہت بڑا کرپشن, اس کو روکیں تو کم از کم یہ شکوہ ہمارا ختم ہوگا کہ بیرونی مداخلت ہے. پہلا مداخلت صوبے اور مرکزی حکومت کو چاہیے اپنا گورننس کو ٹھیک کریں, آئین کے مطابق آرٹیکل 9, 10 اور 10(a) کا پابندی کریں, لوگوں کو قتل کر کے ان کی لاشیں نہ پھینکیں, تو اس کے بعد شاید بیرونی مداخلت کے بعد پہ لوگ یقین کر سکیں گے. حاجی لشکری صاحب, آپ کا بہت بہت شکریہ, آپ نے وقت نکالا ہمارے پروگرام میں حصہ لیا. شنوز انچو کے ماں برامدگام گپ کو تے بلوچستان حوالے برامدگا ہوتی موقع بیان کت کہ پاکستان سیاست تعلق نداری بلکہ بلوچستان گپا کا. حاجی لشکری انچو گپا جانا گئے کہ بلوچستان تو اگر مداخلت ہستے گڑا مداخلت چے اسلام آباد بیتے نہ کہ خارجی مداخلت تے, بلے یعنی اگر تو مداخلت گپا چاہ رہے گڑا بلوچستان آلات تئی مداخلت تا گیشتر کراب کو تگا, خارجی کے مداخلت انچو ارزش و اہمیت اے آلات کراب کرنے کے حوالے نداری تے. پتہ انچو ما لشکری صاحبہ جستم کت بلوچستان حوالے کہ ما بعض گپ بھی نا, پرچہ کہ گپ سر کے گپ بھی گوڑا یک وعدے کہتے کہ گفتار غازی جوڑ بے گا بے دگے رات ہونا گندے. ما گندے کہ بلوچستان سرا سیاسی گپ بایا گیا کہ بلوچستان مسئلے سیاسی بنیاد اللہ فصل کنگ گشو گیوار کنگے امینچو گپ بیتا کہ مروچی مردمان حقیقتاً بھروسیں اعتماد یا پرشتہ. پرچہ کہ اسلام آباد کانفرنس کے بیتگا او دا درائیں گپ بیتگا تھا کہ بلوچستان تو کا خارجی مداخلت گپ انچنائیں گپ پہ کہ ما لائن سرا مردم زرتا دانشور ادیب شاوتی گپ کو سیاسی سروکاوتی گپ کو
اگر آلات خراب ہیں گوڑا آلات خراب کیا کتگاں درستان نام گرگ بیگے کے مختلف ادارے ہیں حقیقتا نہ گوشا کہ میں صوبائی حکومت ماتائے تھے یا وفاقی حکومت ماتائے تھے بلے عملاً سیاسی سروکاں اے گپا انچو نجنن تھے کہ عملاً اے وڑے صورتحالے نہیں کہ کسی صوبائی حکومت تھے ماتحت بھی دومی نے امگا صوبائی حکومت کے چارے اودترہ گندک کہتے کہ انچو صافیہ گپ کنے آئے گپا تچکا ایر کننتے کہ بلوچستان اسمبلیتو کا نندو کے مردم عوام نمائندہ نیا کیا آرتگا کجا میداری آرتگا پدا آجی لشکری اوشی کے 25 کروڑ زورتگے آیا وطی گپ گون کلدارا گون ذرہ بند کتا گوڑا لہذا تو صورتحال چارے صورتحال تہی معاملات را گندگا کھائیں تو گندے کے توکا انچے معاملات دیما آرک بیتگا کہ مدام بلوچستان آلاتا خراب کنک بلوچستان مردمہ بدبخت کنک بلوچستان وسائلان سرا اچ وڑے موقف ندارگے برابر گندگا کہتے سر وزیر جو بلوچستان گوشگی کے جی منی ماتحت نہیں ایف سی یک نمگے گپ جنک بیتے بار بار میں پروگرام کتگی یہ آبی لینا ضرورتگا بلوچستان حکومت کے استا وزیر استا آئینی وطی بھی گلا باز ہیں گلک کننتے آلات سرا جی مارا گلائیں شکوا استا ارکا گرے ارک سے گرے واسطے ار وعدہ ہمیں ڈسکشن کرنے گا اس میں گرو گئے تا وعد پورا بے گئے رو گئی 5 سالے پیریڈ بھی پورا بے گیا بلوچستان وسطہ میں چاہتے کہ جمہوری حکومت بھی یا مشرف دورے پہ میں ڈکٹیٹری کو سرکار بیان تے صورتحال میں دھیمے انگا تک چوشی اچوڑے پیشرفت مارا 4 سالہ چے گیش سرکارہ بیت چاہے بنجائی سرکار بھی یا صوبائی سرکار بھی مارا گندگا نیت کے آئینہ ای صورتحال سنجیدہ بزرتے بلکہ یہ بھی گوشک لوٹی کے مزنے پارٹی استا پاکستان تا آواتی جلسین تا مزنے گپ کننتے یعنی واد بیتے ایک بریک ہے گولے چاروں کا میں دا زیری بریک ہے بریک کروں تی مراکشہ دیما برے